السلام عليكم. عمر هلال ممثل المروك في الأمم المتحدة قال لهم الجزائر دولة حديثة النشأة في عمرها 60 سنة، قال لهم والمروك عندها 12 قرن من التواجد. Mais je comprends que mon frère algérien ne peut pas comprendre le sens de l'intégrité territoriale. Parce que son pays, il a à peine 60 ans. Le Maroc, il a des siècles derrière lui. L'État marocain a existé depuis 10 siècles. تحس بوق من ابواق المخزن راه يدير مداخله في ال live نتاع اسعد شرعي. كرغولي، عندك شي مرجع تاريخي تيفند داك الشيء اللي قال عمر هلال؟ ما عندكش. بالله الا عندك قدمه. زائد ان عمر هلال ماشي اول واحد قالها، قالها قبل منه الرئيس الفرنسي ايمانويل ماكرون، وقالها رئيسكم عبد المجيد تبون. إيه، الدولة اليوم عندها 63 عام، رانا في نضج سياسي كبير ومحسدين، يعني محسودين على التصرفات تاعنا. بسبب تصريحات منسوبة للرئيس الفرنسي إيمانويل ماكرون، والتي اعتبرت تشكيكا في وجود الأمة الجزائرية قبل الاستعمار الفرنسي. وبعد تصريحات ماكرون التي قال فيها إن الرئيس الجزائري عبد المجيد تبون يوجد في عزلة داخل نظام عسكري صعب أنهكه الحراك.